چشمو اٿي چشمو ٻيو؟ چشمو ٿي هڪڙو آ، چشمو ته ٻيو هڪڙو اٿي، ٻيو نٿي؟ ٻيو ناهي. ها هي ماکي ڏي. ها. ڳالهه ٻڌ، هتو هلون نه، هي اسان جو علائقو آ، ماڻهو سڃاڻن ٿا ماکي. وري ڪنهن ٻي جاء تي ويهون ٿا، مان به ويهان ٿو بس چشمو پائي. ٻڌائيندين ڪنهن کي نه؟ مان جڏهن پاڻ پيندم ته ڪنهن کي ٻڌائيندم. ها اٿي کڻ لٽو کڻ. جان ڇڏ. هتو مطلب مالو جام ملي ويو. شهر ۾ ته ڪو 10 رپيا 5 رپيا ئي نه ڏيندو آ. هتي ته ورا بابا هتي هزارن جا نوٽ، ٻني ٻني ڪترا ٻترا بابا ڪڻڪون لٿيون آهن نه، وڏو مزو آ هتي ته صفا سلگو. الا الا گوري ٻهراڙي ۾ وڏو پئسو آ يار، هزار نوٽ 100 جا نوٽ آهن هتي. اچي ويو همراهه اچي ويو. بابا بابا. الا الا. الله سائين جا احسان آهن هيل منهنجي زمين صفا بهترين ٿي آ ماشاءالله الله سائين جا قرب ڪروڙ احسان آهن ههڙي ڪڻڪ لٿي منهنجي ههڙي زمين اڙي هي همراهه ڪير آ اڙي فقير ويٺو ٿي ٻهراڙي ۾ به فقير ايندا آهن ڇا هلو الله ڏنو آ ته گنج ڏنو آ الله ڏيونس ٿا. ٽوائليٽ ڪاڏي هو؟ جي ڪير الا. بس فقير دعا ڪر. الله تعالي الله الله مولا بڙا الله الله هڪڙي ڳالهه ۾ راضي آ دعا ڪندو فقير به. واھ هي ته ڀاء وڏا ڪي هتي ٻهراڙي جا ماڻهو وڏا سخي لڳا پيا آهن خدا جو قسم 1500 ڪير ڏيندو آهي ڪو اڌارا وٺ به نه ڏي هي ته فقير کي 1500 روپيا ڏئي ويو هل ڀيڻ هل الله وڌائيندس دعا ڪئي مانس الله وارو بس ٻيرا ٻهراڙي ۾ ڪنٽينيو مان ايندم پئي بس ائين ويهي رهندم اچ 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 الله وارو هڪڙو ٻيو اچي ويو الله. فقير ها يار انڌو به فقير الله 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 خوش ڪندي الله خوش ڪندي آيو ها فقير دعا ڪنيائي فصل اسان جو نئون لٿو آ ماشاءالله ۽ سٺو الله گنج ڏنو بس توهان جي فقيرن جي دعا هوندي ته اسان ڪامياب هونداسين الله الله ٺيڪ ٺيڪ الله گهڻا 500 روپيا 500 روپيا ڏيو هي به هي ته بابا ٻاهراڙي آ ته شهر آ ڪو سخي لڳندا هلي ڇا گهڻو ٿيو آ ته اهو ئي ڪونه هي ٽائيم تي مان اچي تي ويندو بس هي ته بابا مان ٽينشن آ ڪير هي ٿو چئي ٻاهر هاڻي مشن به لڳي وئي، لابارو به ختم ٿي ويو، هاڻي کڻائي جان ڇڏايون جو هوائون لٿيون ته هن کي ته مان سمجهان ٿو ائين هوا کڻي ڪري اڏرائي هلي ويندي. الله جي مهرباني آهي هاڻي ڪڻڪان ٻڻڪان هيل ماشاء الله ڀليون آهن، گدرا به ڀلا ٿيا آهن. هن پاڙي واري جا به گدرا ڀلا آهن، منهنجا هن يار منهنجي پاڙي واري جا ڀلا آهن، منهنجا به الله جي مهرباني ڀلا آهن، گدرا به ڪڻڪ به. اڃا اڳتي وارو نمبر هي ڪير آهي؟ يا الله. ڪجهه ڀلا ڪو ڪري ٿو چوري ٻوري. هي ته ويٺو آ همراهه مان سمجهان. الائي ڪو مانجو مهمان ته ناهي. عينڪ پاتل اٿس اڳيو پئسا ورهائي ٿو ڇا؟ السلام عليڪم. وعليڪم السلام. هيڏي هيڏي ڀاء هيڏي. ها بابا ڪاڏي؟ انڌو آ ڇا؟ ها بابا. هاڻي اسان به چريا ٿي ويا ها چشما پاتل ٿي نه. ها بابا مان انڌو آ نه. ها پئسا رکا جي اڳيان ڇو خير ته آهي؟ ها بابا هي پئسا. ها. ها هي ڏن ٿا نه بابا ڳوٺ وارا ڏن ٿا. ها. ڳوٺ وارا ڏن ٿا نه بابا ڳوٺ وارا. هي ڳوٺ وارا ڏنا ٿي. ها نه بابا ٻني ٻني انهن جو لٿو آ. بس گنج مان ڏن ٿا نه ڀا. مان چوان ته ورهائي ٿو پيو مان آيم مان ته وٺان ڪجهه. هيڏي آن ڀاء مان هتي آن. ته معنيٰ خيرات وٺو ٿا. ها جي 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 ها. ها دعا ڪر فقير اسان جا گدرا بدرا هيل ڀلا ٿيا آهن الله جي مهرباني آ ريٽ ٻيٽ به سٺا آهن. ها الله الله وڌندو. هي اڌو ڀرارو به خير ڏيندو ڪڍندو آ اهو ان کان به وٺ نه خيرات. ها الله ڏيندو انهن کي الله ڏين ٿا نه مان ويٺو آهيان بابا. مان سمجهان اهو به ڏئي ويو هوندي. ها ٻه ڇوڪرا ٻه ٽي ڏئي ويا آهن. ٻه ٽي ڏئي ويا آهن نه. ها اهي اسان جي پاڙي وارا زمين وارا ڏئي ويا هوندئي نه. ها. ٻيو خير آ. خير آ خير. ماني ماني جي پاڻي ماني جي خبر ڏي. بابا بس هاڻي ويٺا آهيون. ها بابو ابا اسان جو به هي بس هيڏي ابا هي 500 اٿي دعا ڪجانء. هونء 10 رپيا ڏيان ها پر هتي سڀ هزارن جا نوٽ پيا آهن ماڻهن هزار ڏنا آهن 500 اسان وري پوء ڪيئن گهٽ ڏيون. الله ڏي ٿو ان مان وري گنج مان پاڻ ڏين ٿا نه. نه ماني ماني. ابا ٻيو خير آ نه. ها خير آ. اڇا جائز مون کان انڌا آهيو ڇا؟ جي ها. ها معنيٰ خيرات لاء ويٺا هئا. ها. ها غريب هوندا نه صفا. صفا غريب هوندا. ها الله ڏيندو اسان به جيڪو هوندو حال. بي بي. اڇا معنيٰ صفا غريب فقير هئا. معنيٰ خير ملي اٿو نه هتي؟ ها ملي ٿو. ها 500 1000 جا ملندا نه؟ اڃا تائين ته ملي ٿو. ها صفا مسڪين هوندي نه هڪ ٽائيم کائيندو هوندي مان سمجهان ٻئي ٽائيم وري ٻار بک تي هوندو. اڇا معنيٰ غريب آن. جي بابا. ها تنهنجي ڪري ته موبائل ڌاريو ٿي نه. معنيٰ نوٽ به ماڻهو سڀ 1000 جا 500 گهٽ نٿا ڏني نه. ها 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 معنيٰ اي معنيٰ جيڪو آهي سو گهڙي به معنيٰ سوناري معنيٰ جيڪو سون واري پاتي ٿي آهي نه مان صفا غريب آهيان. ها هن کي ٿورو لاهيندي ڀاء. ڪڙو کولي سڀ مسڪين فقير آن سوني واچان پاتي ٿي. هيڏي هي ڏس ته هيڏي ڏاند جهڙي رکيون ٿي ڍور جهڙي رکيون ٿي انڌو آهيان پئي مان. هتي اچي معنيٰ ٻهراڙي ۾ ماڻهن کي چڙ ڪيو ٿي ها. اڇا. ها ٻڌ وڏو پئسو آ وڏو پئسو آ هن ۾ هي ڏس نه. ها. تون 1000 ڪنهن کي اڌارو ڏيندين؟ مڪاري مليو اچي ڪري معنيٰ ٻهراڙي ۾ به نه ڇڏيو ماڻهن کي شهر ۾ ته فراڊ ڪري ڪري ماڻهن جا ڪم لاٿا. مان ٻڌي ويو نه هيئن ڪر چشمو اٿي به ٺيڪ آ نه به تون به ته ويهي رهه وڏو مال اٿئي. تون هي معنيٰ سڄو ڏينهن مزوري ڪرين ته گهڻا مل 500 ملندا. ها يار هي تڪ ته 2 3 4 5 6 هزار معنيٰ هي جهٽ ۾. ڪلاڪ مس ٿيو آ ڪلاڪ. هي هيڏي ٻڌ هي موبائل به هن پنڻ مون اٿيو ٿي. مان هي ته ٿوريون کڻي آيو آهيان. الله هي معنيٰ وانچان به. اڃا وڏو مال ته گهر هوندو توکي. گهر مان جمع ڪيو تڏهن چوين ٿو. چشمو اٿي چشمو ڇڏ ٻي ڳالهه کي ڇڏ چشمو اٿي اٿي چشمو ٻيو. چشمو ٿي هڪڙو چشمو ٿي ٻيو ٿي ٻيو ٿي. ها هي مان کي ڏي. ڳالهه ٻڌ هتي هلون نه هي اسان جو علائقو ماڻهو سڃاڻن ٿا مان کي. وري ڪنهن ٻي جاء تي ويهون ٿا مان به ويهان ٿو بس چشمو پائي. ٻڌائي ڪنهن کي نه مان جڏهن پاڻ پيندم ته ڪنهن کي ڏيندم. ها اٿي کڻ لٽو کڻ. هڪ مال اهي جام ملي ويو. ها هل هي پئسا کپائون ٿا وري پوء پنندا هلا مال ٿا. هل ڪجهه کائون هلي شهر ۾. معنيٰ مان فقير آهيان. ها ڇڏ زمين کي. ها هي مال. هيڏيون 1000 1500. هي ته آهي ئي آهي فصل ڪاڏي ويندو. هي مال روز زور هل. هاڻي زمين جو لاڀ ٿي ويو نه. ٻڌ تون نه ٻڌاء ته ڪنهن کي ته وري چوي ته مان زميندار هڪڙو مساج اچي ڪري پنڻ شروع ڪيو. مان پاڻ زميندار آهيان. هٿ ملا. پارٽ ٽائيم ڪم آهي پنهنجو.